تحيا الجزائر. أسناني قاع كانوا حبسين كيف ما يخدموش خلاص، تريسي تلقزم مقطوعين، توحشت القهوة بالأفراس، والشر عند الباب يعس ويقبر كيفاش نقيبس، ساعتي قربت تتصوني دورتها بوندي سامحوني، ساعتي قربت تتصوني دورتها بوندي سامحوني. للزنقة خرجت معول وفي يدي مطرق كبير، أسرات اللي جاز الأول خليتو خليتو بلا سمير، لحنوش أسمعوا باللي حصل جاو طلعوني بالسناسل، حكموني عند القواجي ديريكسيون للسركاجي، حكموني عند القواجي ديريكسيون للسركاجي. السي فلان ولا لا فلتان كي شومر كيما الخندم، كامل قالوا هذا الانسان نحكموا عليه بالاعدام، زير قاضي حنان شويه كي حكيت له كاع الميزيريا، قال لي انت من المجرمين لازم تخلص 10 سنين، قال لي انت من المجرمين لازم تخلص 10 سنين. ضربت 8 طلقوني، توحشت الكارتياسي في بالقراني نتريني، نمشي ونحبط راسي خايف الناس يعقلوني يعكسوني ولا يسبوني، قلت مازال فيهم الشحنة كي يشوفوني يطيحوا عليا، قلت مازال فيهم الشحنة كي يشوفوني يطيحوا عليا. لقيت واحد ولد حومة قال لي مرحبا بك يا علي، واحد اخر قال لي عسلامة كنا خايفين جامي تولي، قلت ما بانت لي حاجة كاين الحباب في هذا الدنيا، حطيت قاعي في الطرطوار وخليت دموعي تفور، حطيت قاعي في الطرطوار وخليت دموعي تفور. شيخ سيدي بيمول، انا برسك انفي دو دير درتها يا واحد الباندي فوالا تعرف جيتي كابابل. شيخ سيدي بيمول، غناوي قبيلي شعبي، سيت فوجيون لا تبعك ولا مازال؟ ها مشبعاتك ولا مازال انكور دو؟ مازال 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 جيسبر جامي نشبع. لا ميوزيك جامي نشبع ان شاء الله ان شاء الله. اعزائنا المشاهدين، راكم تبعوا في الجزء الثاني من حصتكم هذه اليوم مخصصه للجزائريين في المهجر، معنا سيد احمد داغومي معنا تانيك حافظ الراجي معنا، بلال العربي معنا، صافي بوتلا. شيخ سيدي بيمول بيان سور هو اللي كان زهاكم بالغنيه تاع الباندي، وراح نستقبلوا مع بعضنا ايضا ديزاينر اركيتيك دانتيريور من باريس الى نيويورك، من داكار حتى الاوزاكا، مرورا بتونس بيروت وفيغون، ضواها في كل مكان ونورها على طول الزمان، محمد يحيوي يامو. Je voulais rester à la cité, mon père m'a dit. Dans ce cas-là, je ramène tous mes amis. Alors dans une semaine, je rentre à Vitry. J'irai finir mes jours là-bas. Je voulais rester à la cité, mon père m'a dit. Merci David Camo. Salam alaikum. Bonsoir à tout le monde, hein, parce que je pense que. Bon, arrivé en deuxième mi-temps à Agda, il faut. Franchement, j'aimerais bien qu'il revienne sur le plateau. Parce qu'Andi Hkaya,
واش بيه تسال دراهم يسالك دراهم كيفاش هذه عندك حكايه هكذا عباك سي كيسيون دوريجين الى في الى مش لو كونيسي با دافون لا في اون شانسون كي تورني اون بوكل دون ما فواتور بون هنا لو سور الى في كو جو لو رانكونتر اي موا جي انفي كيل فيان راكونتي il savait pas qu'on vient de compte que je suis de la région et lui bon c'est je pense que c'est lui qui va raconter l'histoire c'est lui qui va raconter donc si vous avez la gentillesse de le rappeler ça me fera rire nous donc on va voir avec l'équipe technique là comme le Ça va? Non, non, la caméra n'a pas aucune importance. C'est sa voix qui est importante. Où tu es? La chef ou déjà, Makbal? Il n'y a pas de problème. Alors, comme ça, Jama, tu as une histoire avec eux? Allez, ben, j'ai un peu. Non, ma mabinette. Alors, je vais te dire, ma mabinette. Voilà, ma mabinette. Alors, qui est l'album avec le. الاخر تسمى تخوا مغابو تخوا مغابو ديجا هذا هضرت على لي مغابو على المرابطيه وفي في لي ريغوشيرش ديالي باسكو درت بزاف البحوث ديجا تخوا مغابو سي لا ريجون مني يجي دو فيا مون بير تخوا مغابو هي سي اون فيل في عند موشند ودوكا اسمها سيدي بن عدا وتما كاين مغابو يا تخوا مغابو ان فيت سيدي مفتاح سيدي بن عدا بون وفي لي ريغوشيرش هذو كنت نحب ثاني نشوف لي فام مغابو باسكو ما يهضروش عليهم دونك حكيت واحد صاحبي مقران حكيت له قلت له فوالا درت البوم الاخر قال لي سي تري انتريسون قال لي انايا ما ريجيون هذه جوستومون ما ابخي اون ديغا لا ريجيون با توت سويت داكوغ وقال لي تما كان مغابو فام اللي ولات تري امبورتونت في هذيك لا فيل وحتى اليوم يزوروها دونك سيتي يقول لك يافي واحد البابور اللي قلع من لا هولاند اون 1802 وراه كان يديريجي فيغ سي مو سوفونيغ راه مازالو ملح فيغ سان دومينغ وفي في الى يشوي في دون سيت ريجيون في بلادنا وهذا حتى اليوم نخليك الحماس هذا هو تري بيل استوار تري تري بيل استوار وحتى الان كاين لونكر تاع هذاك لو باتو تما بون كي يشوي يافي نوف فام وهاد لي نوف فام هادي لا مير سوبيريور تاعهم ابارامون بون il faudrait savoir en bas c'était des missionnaires religieux hein. donc c'était des chrétiens c'est très important des chrétiennes eh voilà donc لحقوا تما وهذيك بلو تار سلمت هاد المراه هادي ولات زعما كيقولوا واليه Et toutes les femmes sont parties dans la même voilà, dans donc la... ils ont les hommes du village ils ont pris en deuxième femme d'où il y avait un mixte au niveau du physique hein du physique justement dans ce qu'il y a alors justement la femme était regardant blonde aux yeux verts voilà elle est bon on a cherché le baba donc donc la région c'est Beni Houa donc du Beni Houa Beni Houa ou avec la place spéciale c'est Beni Freysou merci beaucoup Jamal On t'a retenu. Merci Jamal, merci beaucoup. Jamal Larousi. هاي باش نعاودوا نوليو القصره تاعنا نبداو بلو ايك لو ايك اللي تبعنا كاع هاد لا سيمين الجيري يعطينا دائما لي زامبريسيون تاعو كيفاش هو راه يشوف لي بلاطو تاعنا وشوفوا في لاكاريكاتور هادي اللي رانا نشوفوا فيها جوج ديال مو كون بوكلا رونكونتر بوتلا بيمول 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 دياز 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 فوالا انتر توا ان فيت سي توا اي لوي Les créatifs, Bladna ne manque pas, alhamdoulilah, parce que c'est ça la vraie richesse. Bilal, je ne sais pas. Je ne sais pas. Merci. Bilal, tu as fait un rêve djazérien dans les canaux arabes. Tu as fait Martin Ahsan Moudia dans le monde arabe. Ce n'est pas une chose facile. Tu حبيت تقول لي كيفاش السنين تاع هاد السنين تاع الغربه جازوا عليك كيفاش النضج دار انا نقول لك الاختلاف اللي شفته في التسعينات كي بديت مع حفيظ كانت في التلفزيون الجزائري بدات تحل شويه للدارجه مع ليميسيون بلاد ميوزيك اي تو سا تاع مرزاق الواش شويه التلفزيون الجزائري بدا يفتح للدارجه انت اخترت الاصعب تماتيك
بديت بالفصحى واليوم بعد ما نقولوا شحال من عام بصحة عوام بزاف مع النضج تفرجتك مؤخرا على قناة الويسي اللبنانية لقيت باللي راك تمزج في الجزائرية مع اللبنانية وحتى اللبنانيين بدأوا يقولوا كلمات جزائرية سادون جبيلال سادون جبيلال سي فري كو انا كي بديت في لي زاني 90 مع حفيظ اخترت لو شومان لو بلو ديفيسيل كيما قلتي بلاد ميوزيك كانوا يهضروا الدارجه كانوا هما دايرين الباز كانوا قرب من الناس انا اخترت شويه الفصحى اللي نحس بلي هذا هو لو تيغان اللي انا نلعب فيه نحس بلي انا نتمكن اللغه العربيه اكثر وفعلا بعد سنين انضجت يعني انه سي با ديفيسيل الاعلاميين كيما حفيظ والاعلاميين اللي نجحوا الجزائريين في الجزيره خديجه بن قنا وغيرهم نجاحهم طبعا من خلال خبرتهم حفيظ قال بان المدرسه الجزائريه هي احسن مدرسه في العالم لكن انا اصعب لانه هما لازم يهضروا الفصحى في تلفزيون وفضائيه عربيه انا جزائري لازم نهضر لهجه يفهموها كل لازم يفهمني الخليجي ويفهمني التونسي ويفهمني الجزائري دونك ماشي سهله دونك لازم نمزج ندير شويه كوكتيل وبعد هاد السنين بدا يخرج شويه بزاف بدا يخرج دوك نولي وبدا يخرج ما تروحوش بعيد دونك جو كرو كو هذا الجزائري اللي داخل متمرد بدا يخرج كنا نقولوا برك على هذا الاعلام الشباب انه هذا في هذا نعمه ونقمه كان عليا النعمة أنه كما قال حفيظ خرجنا من بلاد تمرمدنا وتعلمنا فيها كل شيء وخدينا الحرفية حتى لو كان ماشي احنا حابينها يعني لأنه إمكانيات قليلة في التلفزيون الجزائري لأننا بتعتبروا أحسن مدرسة في العالم النقمة هو أنه كون الجزائري هذا اللي عنده النيف اللي ما يرضخش واللي ما يقدرش يهبط راسه أنه سيبوسا كانوا عندي دي كوبور في حياتي أنا المهنية أنه غير نشوف واحد ممكن يقيس لي كرامتي ولا شخصيتي نقدر نقعد عام عامين بلا خدمة ما يهمنيش فجزائريتي خدمتني ولكن أنا في دوكا فائز لأنه كوني جزائري أنا دائما نقول لهم الناجح لازم يكون له الشرف يكون جزائري الفاشل غيريتي خبي الباسبور ما يوريهش أنا نحب نشهد لك حاجة بلال انه في التسعينات في السنين اللي كانوا كامل القنوات يتكلموا باخبار ماشي مليحه على الجزائر انت كنت تحاول تحط الثقافه الجزائريه في الواجهه في ام بي سي وانا كنت في قناه اخرى وكنا نتبعثوا لبعضنا دي بورتون سيتي دو شين كونكورونت اون افي با لو دووا نتبعثوا ديك كلكان افي حاجه انت عرض فضيله وصحراويه هذاك الوقت ناديه بن يوسف انا محمد الامين في الجبهه قبيل تجري في اوكسفورد ستريت في لندن وي شنو تريك شويه كنا نتبعثوا الان سود دي ديريكسيون نو ديفيرونت فيديو الجيريان نشهد لك تانيت باللي الجزائر كل ما تعيط لك تقول حاضر يشفع عليها تاني صافي وحافظ لو تيليتون افاري لي تيليتون ربي يخليكم كم كيما راكم لبلادنا ترش محتاجتكم و بون فون بور لا سويت الباندي باندي شيخ سيدي بي مول بون نعرفوك عندك ماشي غير الباندي مي كون بديتنا اليوم بالباندي كيما نسميوك الباندي علاش شيخ سيدي بي مول؟ علاش باسكو سا سون بيان تي فوا شيخ سيدي بي مول بالك ان شاء الله كاش نهار نتلاقى بلالا دياز بون جروب في كاع شيخ كليتسول لالا نعم شيخ كليتسول لالا شيخ كليتسول لا تروك كومبليكي هذا ميكانيسيان هذا كليت سول سي نوت ميتيي سوريكا سي سور ماشي ميكانيسيان تاع الجيتار الجمهور التونسي معروف انه سميه كامل المغنيين يحبوا يجوزوا في قرن vous avez une date je crois bientôt في تونس في تونس نو با انكور نو اون فا بارتي للجزائر راهي نلعبوا في موا دو جوان وجويي ثاني الجزائر في الجزائر الجي بجايه ثاني تونس والمروك مازال C'est-à-dire, il y a des dates, en... elles ne sont pas sûres pour l'instant. Je préfère ne pas annoncer. Ah, les dates qui sont sûres, vous disiez Alger, oui. Alors, ça sera quand Eh bien, ça va être le juin, le 16 juin. Mm-hmm. Et puis en juillet, le 3 et le 9 juillet. Bah,
برافو، انا نسناو فيك في الجزائر. نجيو نشوفوك. معروف معروف شيخ سيدي بيمول باللي لي زانترفيو ما يحبهمش بزاف، يخلي كلش انترفيو كيما انتم صافا. الله يسترك الله يسترك. ان توكا شيخ سيدي بيمول باش يلعب في الجي في البهجه، عبا كيفاش يعيطوا في البهجه واحد اسمه محمد، كيفاش يعيطوا له يا مو يا مو. سي سوبر ترانزيسيون باش تروح تسقس يا مو، اللي راهو دخل معنا دوكا يا مو. سي ان فان كون سي برسك لوديسي تاع اوليس، تو سي كونت الى ضرب السيكلوب هذاك، قال له avant qu'il ne fasse cet acte, قال له comment tu t'appelles, قال له je m'appelle personne. Quand il a commis l'acte, قال له qui est-ce qui t'a frappé, bon ses frères sont venus, قال له je suis personne, là je voulais être personne. En fin de compte, c'est pour exister, il faut être personne. هذا ما كان. Non, c'est mené Mohamed, je me souviens, je disais, يا مو في الحومة قرديتها. صافي انت تانيك عندك une belle expérience à travers le Maghreb. Oui. Une autre expérience au Maroc récente. عندك une très belle expérience au Maghreb, une expérience très récente. ما عندهاش بزاف في المغرب. وين حضرت واحد سبيكتاكل هكذا مع ناس الغيوان. عندنا بزاف ما شفناهمش. نتفرجوا شوية على لي زيكستري تاع سبيكتاكل ونعاودوا نرجعوا. معليش. تطنونسيها انت للبيبليك تقول لهم تفرجوا. نونسي هاي. ناصي هاي موليد بلادنا صافي بوتلا افيك ان جروب ميتيك سا دون سا صافي. كاين صافيا، صافي جاب لنا صوفيا. صوفيا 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 ايو بلوس دو فاسيليتي دون سا كارير، اكيد كان عندها سهولات اكثر منك باش تبدا في هذا المجال. صوفيا نو انت كان لازم تقنع والديك بالفن، هي زادت فيه. ايه نو باسكو زادت في الفن سي سا. وي وي بيان سور وي. Mais c'est surtout que c'est une fille qui est très instinctive, où Msohra, elle voulait faire de la danse. Et je crois vers 14 ans, Hagdak, elle m'a dit, j'ai plus envie de continuer à étudier. Je veux danser, je veux faire de la danse mon métier. Et elle est rentrée dedans, elle est bélier, elle est rentrée dedans et elle n'a jamais arrêté. Et elle est partie de Paris à Miami, de Miami à Los Angeles, et puis elle est devenue... Enfin, elle a dansé avec Madonna, elle est... Les... Oui, même avec Michael, sur le projet qu'il devait faire, quoi, juste avant sa mort. Voilà, et puis c'est aussi d'une grande marque sportive. Aussi, oui, exactement. Les oui. Je vois les publicités de Taouhou Et là, elle joue aussi la comédie, donc elle sort un film dans pas longtemps, une production anglo-américaine, où elle a le premier rôle. Mais je suis très fier d'elle parce que c'est une Algérienne, et Zaïda Fibeb Loued, et elle est comme, elle est comme ça, quoi. Elle est droite. Loued, ma rapproche, elle peut aller très loin.
سبيكتاكل سبيكتاكل ناس الغيوان سبيكتاكل ناس الغيوان بوركوا Pourquoi, comment, comment ça s'est fait le spectacle? J'ai été contacté par, par le festival Mawazine, par Maroc Culture. Et ils m'ont demandé si je pouvais faire une création l'année dernière pour les 10 ans du festival. Manes Riwan, moi je connaissais déjà, mais j'avais un peu, petit peu oublié. Mais quand j'ai commencé à lire les textes, Taouhoum et tout ça, à me rapprocher au Koulch, j'ai été l'Hamichou, quoi. Je me suis dit, c'est comme quand j'avais fait l'album avec Khald aussi. Ça m'a fait exactement le même effet parce que j'ai beaucoup de problèmes. C'est pour ça que je parlais de... comment il s'appelle? Jamel. Laro, c'est tout à l'heure le lien avec le populaire. Le sens populaire, plutôt. Hussein, son sens populaire, il est remarquable. Moi, il me touche terriblement. Et là, c'était une occasion, avec Khald, c'est ça que j'ai eu aussi. J'ai eu le lien pour m'attraper au populaire. Et avec Nesl Riwen, c'était pareil, mais sur le plan maghrébin. Et d'abord, c'est des gens formidables qui ont une simplicité de vie incroyable. C'est comme un petit peu deux mondes qui se rencontrent, mais j'ai abordé les morceaux avec beaucoup, beaucoup de respect et de délicatesse. C'était très difficile d'arranger un morceau comme Allah Ya Moulana, par exemple. J'ai mis beaucoup de temps avant d'oser attaquer le jeu. Ça s'est très bien passé. Ils étaient très contents aussi. Donc, on va tourner en principe avec ce projet. C'était un bonheur pour moi. Pour le 50e, qu'est-ce que vous nous avez préparé? Comme mon 50e anniversaire. Il est passé. Il est passé. Qu'est-ce que je veux dire? Oui, j'ai un projet. Qui s'appelle Yalla, qui traite de l'indépendance, mais l'indépendance pour se libérer du profit et des dictats de profit, etc. Rapport à notre ami trader de tout à l'heure. C'est une allégorie comme ça, oui, pour fêter le 50e anniversaire de l'indépendance. Mais voilà, j'ai un projet, oui, qui s'appelle comme ça et dont j'attends toujours qu'on y aille. Il ne reste plus beaucoup de temps. Voilà. On pourrait écouter un extrait de la maquette, si tu le permets. Oui, bien sûr. Elle est déjà là. On va la regarder. Fais-le. سبيكتاك غرونديوز اللي سنا فيكم الاحتفال بالخمسينيه لعيد الاستقلال الجزائري شفنا عليه لقطاء ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله من لا سورس ما شفنا والو من لا سورس وطني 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 مربوط سي مي با دو با دو سو سيت سيت امبورتونس لا وي بالي بلي عندك طياره لازم تشدها اون فا با ترو تروتنيغ تزيد معنا شويه باسكو راح يكون هنا مومون تيليفزيون مدام سي احمد داقومي راح يقرا لنا يدير لنا اون ليكتور نتاع ان تكست اللي انت خدمته ديجا من قبل انفان دو موان الكاتب اللي داروا انت خدمت عليه ديجا من قبل اللي هو كاتب ياسين هو كاتب ياسين رحمه الله سي ان دي تكست لي بلو ديفيسيل كو جو ا انتربريتي دون ما في لو كادافر انسيركلي الجثه المطوقه يعني بعد الكلمات وجيزة باش تكونوا في الجو نتاع هذا المونولوج للجثة المتوقعة لكاتب ياسين الأحداث نتاعو كانت في 8 مايو 1945 وقعت جريمة كبيرة من طرف الاستعمار الفرنسي وقع فيه قريب 45 قتيل وشهداء في آنذاك 45 اسمحوا لي فإذا به هاد الأحداث هي اللي كونت كاتب ياسين وكتب هذا النص المسرحي اللي كان عندي شأن عظيم مثلته مرارا باللغة العربية الفصحى وباللغة الفرنساوية
ici, et la rue des Vandales, c'est une rue d'Alger ou de Constantine, de Sétif ou de Guelma, de Tunis ou de Casablanca. Ah, l'espace manque pour montrer dans toutes ses perspectives la rue des mendiants et des éclopés, pour entendre les appels des vierges somnambules, suivre les cercueils d'enfants et recevoir la musique des maisons closes, le bref murmure des agitateurs. Ici, je suis né. Ici, je rampe encore pour apprendre à me tenir debout avec la même blessure ombilicale qu'il n'est plus temps de recoudre. Et je retourne à la sanglante source, à notre mère incorruptible, la matière jamais en défaut, tantôt génératrice de sang et tantôt d'énergie, tantôt pétrifiée dans la combustion solaire qui m'emporte à la cité lucide au sein frais de la nuit. Homme tué pour une cause apparemment inexplicable, tant que ma mort n'a pas donné de fruits. Et comme un grain de blé dur tombé sous la faux pour onduler plus haut à l'assaut de la prochaine ère à battre, joignant le corps écrasé à la conscience de la force qui l'écrase en un triomphe général où la victime apprend au bourreau le maniement des armes et où le bourreau ne sait pas que c'est lui qui subit. Ici, la rue des Vandales, des fantômes, des militants, de la marmaille circoncise et des nouvelles mariées. Ici est notre rue. Et pour la première fois, je la sens palpiter en moi comme la seule artère en cru où je puisse rendre l'âme sans la perdre. Je ne suis plus un corps, je suis une rue, et c'est un canon qu'il faut désarmer pour m'abattre. Et si le canon m'abat, je serai encore là. Lueur d'astre glorifiant les ruines, oh, et nulle fusée n'atteindra plus mon foyer. Ici est la rue de Nejma, mon étoile, la seule artère où je puisse rendre l'âme sans la perdre. Merci beaucoup. Magnifique interprétation, merci. Magnifique lecture. Pour ceux qui pourraient dire علاش اليوم رانا نتكلموا بزاف بالفرنسيه وحنا نحتفلوا بعيد الاستقلال 50 على لسان كاتب ياسين le plus rebelle. Oui, c'est un butin de guerre. C'est un butin de guerre. Et pourquoi il a choisi le mot butin? Et c'est ça qui est très important. Oui. C'est-à-dire enlever les richesses de l'autre pour s'enrichir. Tout à fait. Et ce qui fait que la langue française fait partie de notre patrimoine culturel. Elle est autant ancrée dans notre autant que l'amazirya ou l'arabia.
Et puis, il faudrait que les langues soient apaisées dans nos têtes, pas en conflit. Oui. Et quand les langues sont apaisées dans nos têtes, ce qui fait que notre culture est encore beaucoup plus riche. Quel plus beau cadeau qu'un enfant naisse, il a déjà trois langues dans la tête. Oui. C'est magnifique, non? C'est une richesse. Le cadeau, cher Sidi Bémol ou Hafid, نحب احساسكم الاول شفتكم كيفاش كنتوا غايسين اثناء قراءه نص كتاب ياسين. سي توجور امبرسيونون كي تشوف سيد احمد داقومي الانتربريتاسيون تاعو سي هذوك لي مو لي فراز كي يدي سي رون فريمون دون كوم سا لانتيريور دو نو ميم. Il n'y a que lui sur scène. Pourtant, on voit plein de choses, plein d'images, on voit plein de trucs. On sent même, presque il fait froid ou il fait chaud, la mal. Non, c'est extraordinaire. انا في الشرق نحسدهم يسموا فلان وحش الشاشه يسموا فلان عملاق ما اعرف ايش. استاذ سيدي احمد القومي انا بالنسبه لي هو جنتلمان السينما العربيه والجزائريه. ف جونشان باردون قبل سي صافي جونشان وحنا حقارين بعضنا البعض بالعين حقروا بعضنا البعض لانه انا كي كنت نشوف سيدي احمد الان يدير لانتربريتاسيون جي لوكازيون اي لو بليزير اي لونور دو فينير افيك لوي توت الوغ في لافواتور كان يحكي لي على الكتاب والمؤلفين اللي عاشرهم عمل معاهم قال لي بريسك توس كي تشوفوا اليوم تو فوا L'Algérien qui parle avec son cœur, qui fait les choses avec amour, avec cœur. Moi, je suis en train de voir en face de moi, j'ai la chance d'avoir en face de moi quelqu'un, quelqu'un qui fait pas uniquement le cinéma ni le théâtre, un homme de télévision. Je le vois tout à l'heure, Kotlo. Je te vois un animateur de télé d'une émission culturelle comme ça. Avec culture, Hadja Hagda. Avec sa manière, avec la même manière. En plus, je voyais Charsia Alami, je voyais Fanan International Alami, les mêmes qui sont dans tous les films, dans tous les films, dans tous les films, dans tous les لغه صح. وهذا الفنان الكبير اللي جواه اللي ماشي موجود باي مكان ثاني. والفنان كي يوصل لمستوى معين يولي يونيفرسال صح عنده اصول سلابروبريي بلي تاعنا مي دوفيان يونيفرسال الى بارتي ا تو الموند. لا إلي تون نسرحوا شويه تاعنا شويه باش يزينوا لنا الصوره تاع البلاد لانه تاعنا خبيناهم بزاف في الجزائر دونك إلي تون كو فنان استاذ مثل سيد احمد القومي ما نشوفوش واقف على مسرح الاوسكار باش ياخذ جائزه انا هذه تحرق في قلبي. ان اوتر ايمونس ارتيست يونيفرسال فرحنا مبيض وجهنا بارتو كنا حابين نقارديوك اكثر بصح لازم تروح. لازم نروح سمحوا لي بقينا على خير تقول لنا حاجه قبل ما تروح؟ اي بيان سور دابور نستغفر خير قناه النسمه ونبيل قروي لتنظيم هذا الاسبوع خاص للجزائر ولي 50 ans هادو جو تيان ارميرسي فريمون تري سانسيرمون باسكو جو سوي تري توشي اي دابور سا ميرمي دو ريفوار الخاوه اون سو فوا با فريمون سوفون كل واحد راه Chacun fait ses choses de son côté. C'est comme ça qu'on fabrique aussi des choses pour le pays. Et je vais dire quelque chose de personnel aussi. J'ai envie de dire bonjour à mes tantes. Khaled, Yana, Mahbouba, ou Rachida, ou Menana. Et tous mes cousins et mes cousines. Parce que qui chauffe au livre télévision, il y a Ali Yaber qui connaît que. Ici, Tunis, j'ai de Sbeh ou Machiliou, ou Machidroka. Donc voilà. Pas de la pluie. بيان سور ما نقدروش نخليوك تروح ولو ايك ما نوريولكش لو ايك واش دار لك عاوي لازم نوريوك لو ايك واش قال عليك لو ايك جوست ديغيغ نو فوالا الوغ جمال العروسي صافي بوت الله شيخ سيدي بيمول غيوني سوغ ان سول اي ميم بلاطو ويغني وي عدو وي عدو صافي نزيد لك حاجه جوست قبل ما نخليوك تروح انت خدمت مع خالد الالبوم اللي خرج كوتشي في الثمانينات وكان هذيك هي البدايه تاع الراي الجديد الحديث اللي تعرفه الجزائر واش تقدر تقول لنا على خالد؟
فين نروح خير نو معليش ما انا مادام كراح خالد سنة خالد سي ان ايمونس ارتيست سي اون فوا ميرفيوز سي ما كانش ما كانش حاجة واحدة على خالد واش تقول؟ سي ان فو ما وي ما ان فو ان فو سي ريان فو سي لا موندر دي شوز Je l'embrasse très fort, voilà, c'est tout ce que je peux te dire. Voilà, on a la chale, zep, zep. D'ailleurs, chauffeur, une fois jour, à la chale, portrait, on adore Jean-Claude. كينزاد والديه سماوه خالد وولاد حومته في الكمين سماوه النيجرو في مهرجان الراي عام 86 سماوه الشاب وفي وهران توجوه بلقب ملك الراي اللي يحبوه يقولوا لوكين وفي الخارج يقولوا عليه بد صوت هو خالد حاج ابراهيم سفير للاغنيه الجزائريه في العالم كامل خالد ولد عائله بسيطه والديه من خوفهم عليه عرضه في الاول لكن حبه للغنى وإصراره خلاوه تكون عنده الكلمة الأخيرة ودنه تربات على أغاني بلاوي الهواري وأحمد وهبي وياما شيخات وفيروز وأم كلثوم خالد من غير الغنى يعزف على كامل ليزانسترومون من الكلارينات للسانتيتيزور واللي يحبه دايما يرافقه هو الأكورديون أول غنية وأول سوكسي طريق الليسي غنية سجلها خالد في 45 تور وهو في عمره 14 عام وملتم النجاحات توالات واحدة مر واحدة وفي 85 دار خالد ألبوم الكوتشي مع صافي بوتلا اللي به كانت الانطلاقة بعد النجاح هذا خالد قرر باش يسافر لفرنسا وفي 92 دار الغنية القنبلة ديدي ديدي تصنفت مع الخمسين غنية الأكثر مبيع في فرنسا دارت العالم كامل وفي البرازيل دارت حالة حتى أنه تباعوا منها 3.5 مليون نسخة وهكذا كانت خطوة تانية في حياة فنان مسيرته ناجحة 93 خالد يخرج ألبوم سينسي وعام من بعد يتحصل على سيزار لأحسن موسيقى لفيلم أن دو تخوا سولي والتمثيل في حياة خالد تجربة واحدة جمعته مع الشاب مامي في فيلم للمخرج محمد زموري في 100% أرابيكا خالد بصوته القوي كسب شهرة عالمية وولا من غيفيرانس بصح اللي يقرب منه يلقاه إنسان بسيط حساس والحشمة يخبيها بضحكته وعام 2003 لونيور رسمته سفير للنوايا الحسنة لمنظمة التغذية الفاو وفي 2008 شارك خالد في أوبيرات الضمير العربي مع 100 فنان هنا لو ديو شوك اي لو تيوب دو ليتي 2006 جمع بين لو كينغ خالد وكاميرون كارتيو في المشوار تاع خالد كاين بزاف لي ديو وكلهم متميزين ومن اشهرهم لو ديو مع ميلان فارمر بغنيه لا بوبي كي فينو ولو ديو مع كارلو سانتانا بغنيه لوف تو ذا بيبل وكاين زاد اغنيه مي با فاتيغي مع لو جروب ماجيك سيستم وغنيه قلبي مع عمرو دياب وميليسا بغنيه بنتي وايام بغنيه العاصمه خالد دار ثورة في الراي وخرجوا للعالمية وقدر يمزجوا بموسيقات من ثقافات وطبوع كثيرة خالد شخصية تحبها وبساطة تحترمها وموسيقى تعشقها ومدرسة تتعلم منها حضور في الروح متميز والصوت ولا القرزي ما عندي عليه ما نعلق مشوار خالد الفني من المستحيل نلخصه في دقائق بالصح اللي نقدر نقوله انه خالد شرف الجزائر يا جزائر زينة اخطف عقلي وسكانة زادوا قلبها طحزان قدرك عالي عالي حسنك غالي خالد لوكينغ دو غاي قبل ما ناخذوا رايكم انتم اون امو كيفاش تقدروا توصفوا خالد واش تقدروا تعبروا على خالد خلينا نزيدوا نستقبلوا ضيف اخر مادام
صافي كيما يقول لك شلخبينا العرف كانت عنده طيارة هرب لنا، مي احنا كنا خمو لها كنا على بالنا بها. دونك هو مدير مركز البحوث والتنمية في المستشفى الجامعي بمدينة نيس الفرنسية، عضو في الأكاديمية الأمريكية والأكاديمية الأوروبية للأمراض الجلدية، واللي يخصو الدواء يمشي عنده يعطي له يا با بروبليم. دكتور خميس عبد الله. دكتور خميس عبد الله مرحبا بك، درماتولوج مدير مركز البحوث والتنمية في المستشفى الجامعي بمدينة نيس، عضو أكاديمية الأمريكية والأكاديمية الأوروبية للأمراض الجلدية، كونسيي عند لي غراند فيرم فارماسيوتيك. يا أخي جبت لنا معك الدواء كي جيت جاي. كونسيتاسيون غراتويت أبخي. ما با بريفيو. سي با نورمال. بون أنت كنت معنا شفت أون كوليس البورتري اللي عملنا على خالد اللي تفرجنا فيه احنا في رحبه ومعنا اعزائنا المشاهدين، راك لحقتو بوما باش تفتح لو تور دو طابل. وكي نقولوا لك خالد في زوج كلمات واش تقدر تقول؟ سما رابيل ما جونيس اي سام دونك اشاك فوا تري شو كور. سي حافظ انت خالد استقبلته في التلفزيون الجزائري شحال مره؟ La réussite dans la douleur, il symbolise vraiment la réussite ou le jeu d'un Algérien qui veut réussir. Oui. Il a réussi. C'est Ahmed. Moi, je le considère comme une des plus belles voix du monde. Tout à fait. C'est vrai qu'il a ce côté un peu de folie. Mais il en faut. Mais faire être alors, artiste sans un grain de folie, il faut changer de métier. Exact. ça nous rassure. Bilal. Khaled. On dit bien qu'à la limite de quelle est la différence entre la folie et la passion, il y a juste une petite membrane. Et je pense que Cheb Khaled, des fois, il bascule. Il a raison de basculer parce que. تعرف لا مومبران هذيك بين لا فولي والاخر وشنو هي؟ هي لا ترونش بيبليسيتي اللي راح ندوز لها دوكا. انا رجعنا لكم جوست بعد البيب. سهيلة عندك سؤال. ايه كنت مع بلال قبل لا بيب ديالك. بوندون لا بيب. Mais continue. Il m'a déstabilisé. C'est David Agoumi. Pissez le. Dès le raja. Faut piquer. Bilal, Zaribt Shohra. انت مدرسه حفيد راجي مدرسه كنا نتكلموا على خالد بصح كاين نجاحات اخرى خاصه في الاعلام سماتي مدرسه كانت اول وحده في المجال الرياضي زيد خضر بريش لكن احلام مستغنمي كنا نتكلم على الاعلام احنا الجزائريين عندنا تانيت شخصيتنا اللي ماشي سهله عزت نفسنا كرامتنا فوق كل حاجه وكان يحكي عليها من قبلات وي جوستومون سي بور سا جونشين معاه ونجحتوا في المشرق اللي حبينا ولا ما حبيناش احنا مختلفين في العقليه كيفاش يكون هذا النجاح؟ ماشي سهل لانه بتعرفي باغ اكزومبل الجزائر عندنا جيل التسعينات اللي كان عنده الهدف لوروب خرجوا شباب نجحوا مطربين فنانين وات ايفر في الوقت اللي احنا قعدنا بزاف نشوفوا في الغرب وما قدرناش نلحقوه المشرق جاز يجري وهرب علينا في المجال الاعلامي التلفزيون الجزائري في التسعينات مع حفيد كان يعتبر من اهم التلفزيونات في الوطن العربي وفي المغرب كانوا مام اصحابنا واشقائنا في تونس وفي المغرب يحطوا باش يشوفوا التلفزيون الجزائري اللي كانت تعتبر النهضه اللي كان حفيد خديجه كان مازال زهية بن عروس كل الاعلاميين الكبار اللي كانوا في التلفزيون الجزائري دونك المشرق كان بعيد بزاف كان بعيد سنوات ضوئيه علينا احنا قعدنا متشبثين شويه بالغرب عندنا عقده الغرب انه نحبوا
صوتي عبر البحر الابيض المتوسط الوغ كو المشارقه خداهم التيار. في هذاك الوقت احنا كنا نحاربوا، كنا نحكي وانا حافظ اليوم قلت له الاعلام في الشرق ماشي كما في الغرب، احنا ملي ندخلوا احنا بتوني دو كومبا حاربني ونحاربك، لانه بتعرفوا الشرقي الجزائري يبان كل شيء في وجهه، ولا زعفان ولا فرحان، الشرقي حبيبي روحي هذا، دونك انت ماش عارف واش راه يوجد لك من تحت. صح، دونك صح ماشي سهل. انا قلت بلي اخترت اصعب طريق اللي هو الطريق اللي في الاول انتقدت على لغتي في الجزائر، من بعد انتقدت على جزائريتي في الغرب. صرا لي كيما اللي راحوا لفرنسا، انت ماشي فرنسي وانت ماشي جزائري، انا تما ماشي جزائري ماشي هذا. دونك لكن الحمد لله الواحد اللي يكون عنده قاعده صحيحه خرج من مدرسه قويه اللي هي مدرسه التلفزيون الجزائري، سيده ليلى بن رابح اللي كمان نحييوها، كل العمالقه تبع التلفزيون تاعنا اللي عطاونا البذره الصح اللي احنا زرعناها وحصدنا نتاج عام بعد. لا الحمد لله كله ماشي. حفيظ عندك كلمة تقولها؟ إلى دي شوز فريمون فور. أنا حبيت نقول باللي مالغري تو سا، ولكن لازم نبينوا حاجة للمشاهد الكريم والحضور اللي هو معنا، حنا ما نمثلوش كل النجاح تاع كل الجزائريين. قلنا الإعلاميين، أيه. اللي بديتوا حتى بالنسبة للإعلاميين، حتى بالنسبة للإعلام، ونجاحنا نسبيا بين قوسين كان أصلا في الجزائر. لانك لو لم تنجح في الجزائر لما استطعت ان تنجح في الخارج. وبلال كان يتحدث على اشياء صعيبه كثير، ماهوش اصعب من حالها في الجزائر، ولكن ايضا صعيبه في المشرق بالدرجه الاولى، انك واحد كما بلال في مجاله ياخذ موقع في قنوات تلفزيونيه عربيه صعب كثير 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 جدا، وما يحس بها غير هو. انا حبيت نحط روحي في مكان، ولكن ما قدرش لاني عارف صعوبات اللي عاشها بلال مقارنة بينا احنا، لانه احنا عملنا في التلفزيون الجزائري اكثر منه، يعني انا 20 سنة هو ربما بضعة سنوات، خرج بكري، فالفرق راهو هنا. ولكن ابدا ما نمثلوش كل اللي نجحوا في المجال الاعلام، ونجحنا لاننا ابناء المدرسة الجزائرية. وعلى هذه النجاحات هذه وحنا نقولوا بلي انتم تمثلوا بعض النجاحات هنا في الجزائر. وي صحيح. سي سيدي احمد كومام سي اون ايميسيون سيريوز نو كومام ان توكا سي سيدي احمد بين النجاحات نعاودوا نرجعوا، انتم تمثلوا جزائريين هذوما اللي نجحوا في الخارج، ما تمثلوهمش كاع، لا ما كنت تمثلوا جزء منهم، تمثلوا البعض منهم في الاعلام، في الديزاين، في ميدان الطب، في الموسيقى، في التمثيل، في الفن، في غيرهم. احنا زدنا حضرنا لكم موضوع صغير يلم ايضا بعض النجاحات الاخرى الجزائريين في ميادين اخرى. نتفرجوا نعاودوا نرجعوا لكم جوست ابخي. تحت شعار الحب الكبير اللي يحملوه في قلوبهم، تحت شعار الموهبه والطموح، التراث والهويه، الجزائريين وين ما مشاو شرفوا بلادهم، حققوا ذاتهم، رسموا قصه نجاح خلوها قدوه للاجيال. من ولد وهران شاب خالد وولد سعيده شاب مامي اللي مشاو من الغرب الجزائري باللهجه الوهرانيه غناو. محمد إقربوشن، صافي بوتلا، جمال العروسي والشيخ سيدي بيمول بألحانهم الحنينة وموسيقتهم العميقة وتشبعهم بكامل الطبوع الموسيقية الجزائرية عملوا سنفونيات وموسيقى انفردوا بها خلات الناس تسأل شكون هادوما. شريف خدام، إيدير وتكفاري ناس بالأمازيغية غناو وبأصالة بلاد القبائل تغناو. مولود فرعون، محمد ديب، كاتب ياسين، آسيا جبار، أحلام مستغانمي، وسيمي العرج، ياسمينة خضرة بأقلامهم رسموا نجمتهم، هما جزائريين وحكاوا على أمتهم، أحاسيسهم حارة جاية من القلب، قدروا يسكنوا عقول الناس، مؤلفاتهم تتقرأ وتترجم لكل اللغات. فضيلة عمارة وزيرة الدولة الفرنسية المكلفة بشؤون المدينة في الأحياء الشعبية تربات، سياسية فرنسية من أصول قبيلية، هدرت على نساء المضطهدات وقالت لا خاضعات. فلاقوا بيونا على المسرح والتلفزيون يزهيو فكاهيين دراف يدخلوا البهجة القلوب الصغار والكبار، نكتتهم هي مرسولهم يجوزوه بضحكة عميقة غير باش يحكيوا على اللي في قلبهم.
رشيدة براكني من أصولها الجزائرية أخذت الموهبة على عرش المسرح الفرنسي، تربعت بجائزة موليير، فازت على لعبها في مسرحية من تأليف فيكتور هيغو. مرزاق علواش، سامي الناصري ورشيد بوشارب عرفوا بالسينما الجزائرية، خلوها تتألق في المهرجانات العربية والدولية بسيناريوهاتهم الهادفة، عملوا أفلام رائعة خلات المتفرجين عليها أكثر. رابح ماجار نجم عالمي لكرة القدم، نور الدين مرسلي حامل الميدالية الذهبية الأولمبية، مجيد بوقرة وجمال مصباح، كريم زياني وعنطر يحيى، مطمور ورفيق صيفي، جزائريين رفعوا رؤوسنا في ملاعب الكرة، لما نشوفوهم يزيد حماسنا ونقولوا تحيا الجزائر. ليلى سماتي، خديجة بن قنا، الخضر بالريش، حفيد دراجي وبلال العربي، إعلاميين جزائريين ثبتوا جدارتهم، محمد لامين، ريمكا، زاو، كنزة فرح، شريفة لونا، أمل بنت، جزائريين نجوم سطعوا في فرنسا والمغرب العربي الكبير، أهداوا لجمهورهم ألوان موسيقية متنوعة تخرج على شباب اليوم، تحكي اهتماماتهم وتركز على مشاعرهم. صوفيا بوتلا، راقصة عالمية، هي زايدة في باب الواد، بنت الملحن الكبير صافي بوتلا، اليوم ولات الراقصة الأكثر طلبا في الساحة الدولية، رقصها يتميز بالخفة الكبيرة والمهارة العالية، ولات تجوز في بلاتوهات وتلفزيونات العالم وتقول أنا جزائرية. أسماء كثيرة ما نقدر نذكرها كاملة، كلهم رفعوا علامنا، فمهما صالوا وجالوا عمرهم ما نساو خير بلادهم عليهم، عمرهم ما نساو باللي هما دي زالجيريان. كوم لي فال ونحبها في لهبال وقتو لور دو موند ما نفارقها، الجي الجي شحال كانوا هذو بعض الأوجه اللي نجحت عبر العالم من جزائريين، كاين اللي راهم حاضرين معنا اليوم في البلاطو، كاين واحد أخرى اللي ما مش حاضرين معنا، إن شاء الله نجيبهم مرة واحدة أخرى. سؤال اللي يبقى مطروح، لو سكري دو لا ريوسيت وراهو شيخ سيدي بيمول؟ لو سكري لا ريوسيت سي ما كانش، يا با دو سكري لا ريوسيت، سي جوست واحد اللي يتبع هكذايا أحلام تاعو، أن راف كيلا تولي شغل اون مالادي، شغل اون اوبسيسيون، حتى وين يلحق رياليزي هذاك لو ريف اللي كان عنده. جوبونس سي سورتو سا، سادير با ما كانش رسات تاع انت بديت في حياتك ما بديتش بالموسيقى، نو بديت بقرايه كي نافي ريان افوار مع الموسيقى، بعد مشيت للموسيقى. جامي خممت هكذا بكري بلي نولي مغني، بلي نولي تولي تسمى الخدمه تاعي المهنه تاعي الغناء سيتي امبوزي الموسيقى. واش تقدر تقول لك الجان هكذا اليوم راهو كيما نتايا ويقرا حاجه ويلعب جيتاره في الليل وما يخممش بالك يولي ان غران شونتور ولا ان غران ميوزيسيان؟ ولا وي يفو يخدم سي تو، يفو با يستنى ريكومبونس، ما كان حتى ريكومبونس كي تجي ريكومبونس تجي بار اكسيدون. عايش بوكله ما شاء الله كلها في الفن، كاين اللي عنده يكتبوا، كاين سي فريك حنا كبرنا في انفيرونمون هذاك وين كاين بزاف الكتابات و لي ديسك صايد. اخر مره اخر حصه تاعنا اون ريسو فوتر في كي تي اون جون كوميديان كي مونت اون لو سويت ان تري بيل افنير. Je reviens toujours à la question, la réussite à l'étranger, etc. Moi, je pense que c'est une alchimie individuelle. C'est comme un jardin avec toutes. C'est des plantes, mais elles sont différentes. Et moi, je pense qu'il faut beaucoup de patience, beaucoup de travail, énormément de chance. Parce qu'à l'étranger, il faut énormément de chance. Plus les rencontres. Et je pense que les gens qui sont sur le plateau, les choses ne se font pas comme ça. Ça s'appelle les impondérables. Des fois, on ne se rend même pas compte qu'on est sur la voie. Parce qu'il y a un individu qui vient dans le chemin. Peut-être c'est un ami qui présente un autre ami. Parce que le talent, il est là. Il y a énormément de... Il faut dire qu'il y a énormément de gens qui sont talentueux, qui sont latents. Mais on n'est pas mieux que les autres. Il y a des gens qui sont sortis, c'est tout.
هكا هو سي لا رياليتي بيان سور اي سي سا لي رونكونت مي il faut que quand واحد il a par contre quand on passe c'est comme un avion qui décolle il y a quand même la prédisposition génétique pour la génie on a on des si oblige attention mais je parle pas des choses acquises non il faut le minimum je parle pas du minimum le minimum c'est normal ça c'est des conditions sine qua non si on n'a pas le minimum on peut pas faire un casting. Si on est, c'est comme un casting. Quand on voit les castings de mannequinat, tout le monde est beau. Mais la belle idée, علاش انت تعرفت باللومبات باسكو فيك واحد الانرجي خويا ما تحبش العقل بلا عقل مازال ما طلعش كامل الانرجي هذا بدا بارلون دينرجي هذا وين بدا مازالو بزاف باسكو انت كي قلت يا دي رونكونتر كاين زهر كاين سي اون كيستيون تاع زهر كيستيون تاع شانس كو شانس دكتور دكتور با انورم مي لي با نيجليجابل انتو كاع دكتور خميس عبد الله كان دار هكذا قال لك وي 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 سي دو لا شانس كان تحكي لنا انت هاد لا شانس هذا C'est vrai que moi quand je suis arrivé en 88 en France, c'était juste pour 4 ans faire ma spécialité et je rentre en Algérie. Après il y avait les événements, j'étais coincé, finalement je suis resté. Mais quand les chefs on a des médecins arrivés, ils disent que c'est des tiers-mondistes. Tu vois, quand tu arrives en première consultation, et surtout la zone où on est sec, voilà, début, en France, voilà. Tant qu'Algérien, donc là, surtout la zone, t'as le sud, il y a beaucoup de pieds noirs. Ouais. Quand je reçois les malades, je sens quand même ça, un arabe qui va me soigner, tout ça. Après, c'est difficile. Hein. Quand on voit un petit refus des patients, c'est difficile. Et puis, il y avait aussi les confrères, Zama, les Algériens, ils ne sont pas capables. J'ai une. Ça me rappelle, parce que ça me touche un petit peu, mais bon, c'est dépassé maintenant. Ça m'a forgé un caractère. Et de là, j'ai montré qu'est-ce que c'est un Algérien. Si elle a les moyens, si on a les moyens pour arriver très haut. Comme je viens de dire maintenant, actuellement, c'est vrai, il y a les prédispositions génétiques. On a cette rage de réussir. Je suis fait de ma vie. Ça, docteur Toudja, qui trouve tellement des équivalences, le diplôme du médecin reconnu, donc il y a tellement d'équivalences, les docteurs algériens, donc ils sont infirmiers dans pas mal d'hôpitaux en France. Ça, c'est un contexte économique. Parce que c'est vrai que si tu arrives avec tout un bagage pour arriver pour faire un fermier, ça n'a pas de sens. Moi, je parle surtout sur ce contexte-là. Bon, il y avait quand même ce facteur chance, c'est vrai. Et de là, donc avec ce caractère forgé, j'ai créé une première unité de recherche et développement en France, reconnue au niveau international. Et là, dernièrement, c'est très, très important. Dommage parce que j'ai un ami, un compatriote, docteur Chirik, qui est le responsable de la psychiatrie de Lisan. Mais j'ai parce que tu as appris le chouïe, on a créé ce, pour la médecine future. Autant que arabe, je parle carrément arabe, montrer qu'on peut faire une trace. Et ce projet porte sur les malades, sur la compliance des malades. Pour une information, dans les pathologies aiguës, il y a 40% des malades qui font bien leur traitement. Une compliance, 40%. Et dans les pathologies chroniques, il y a 90%, c'est important, 90% des malades ne sont pas compliants. C'est une perte, d'une part pour le malade, et économique. Ils ont estimé aux États-Unis à 30 milliards de pertes. Et on a réfléchi, ça fait 3 ans qu'on a monté cette idée-là. C'est une première en France. Comment adhérer le patient sur la compliance au niveau de traitement et le lien entre les différents médecins.
احنا نكملوا معاكم شويه موسيقى شويه غنى مع نبروفيتي ومادام معنا الشيخ سيدي بيمول راح يزيدنا ان دوزيام تيت نعاودوا نفكروا برك عندي ميور البوم اللي خدمته عندي ميور البوم الجي باري الجي بوزكان واش راح تلعب لنا دوكا؟ ابا نغني غنيه قبيليه تاع سليمان عازم اتزي سا الله الله عليك سي مون نون شيخ سيدي بيمول أقل غمي تشاني فل فل أكل واندا يهمل ورياقي الحال تخصيميس ورياقي الحال تخصيميس أوين يوفانك ماسي وحال هذا سيك أمال يتشاولا دعوينيس يتشاولا دعوينيس يا انتني تتروح ذكفا أثمن جارة حفا تنبض غر الأخر الزمان تنبض غر الأخر الزمان يا نقومي بدل صيفا يكثر ذي الحرفا وهم انك ويذاك يا غران وهم انك ويذاك يا غران شاد الزين الساعة يا رب زنيد العقل أوادك فول باطل من عاشد الزين الساعة من عاشد الزين الساعة برافو الشيخ سيدي بيمول خلاص بدلنا البلايص او شحال حاله هنا خير من ضيف قاعد وتسخسوني و كونفورتابل ايه يعطيك الصحه دو فاسون سيتي اون سوبر بيل شونسون ها ومازالنا مكملين مع المشاهدين في نسمه واحياء ذكرى ال 50 للاستقلال نتاع الجزائر تاريخ طويل في 50 سنه مستحيل نختصروه في اسبوع حافظ ولا واش رايك؟ عباك جو عندي واحد الاحساس بان رجعت به 20 سنه للور يعني جو مي سوي اون تران ديماجيني 20 اون اوبارافون هكذا افيك بلال باسكو
كانت لنا فرصة عملناها سويا. رجعت لي في رابيد ما رجعت لي صور كثيرة بزاف في نفس الوقت ايه وما قدرتش نعبر عليها. أنا والله العظيم أنا فريمون سعيد جدا وفرحان جدا أني موجود هنا في البلاطو هذا تاع نسمة مع الوجوه فعلا طيبة جدا. سي با ان ديرني مو باسكو لو ديرني مو نخليه من بعد، مي جي ان سونتيمون عندي شعور بواحد الاعتزاز والافتخار، ونطلب من الشبان اللي موجودين معنا وضيوفنا من اخواننا من التوانسه انهم يعتزوا ويفتخروا معنا لانه احنا حاسينكم جزء منا وانتم لازم تحسوا باننا احنا جزء منكم. صح. تاريخنا هو تاريخكم وثورتنا هي ثورتكم وثورتكم هي ثورتنا، وإحنا أحباب وخاوة. وبلال سما في بليزير نوقف معك هكذا أون كولين فوا. أنا اللي سما مرحبا بكم سيد أحمد سفيان بليزير، تفضلوا أماكن. وين هذوكا؟ يا راني قاعد في وسط بلال العربي يا الدراجي. توكا ميرسي بوكو، يعطيكم الصحة اللي جيتوا معنا، يعطيكم الصحة اللي فرحتونا في هذا البلاطو هذا اليوم اللي كان مخصص للجزائريين اللي عايشين في الخارج واللي رفعوا راية الجزائر وشرفوها وفرحونا. نعطيكم كلمة الختام في هذه الميسيون هذه حقنا لها، بصح قبل ما نعطيكم كلمة الختام نحبوا برك نزيدوا نضربوا دارة وطلة على كاريكاتور تاع لويك اللي خصصها للسي حافظ الدراجي اللي تفكر دوكا 20 ans en arrière. هاو جاك لويك ابخي غوربي بالاس دو اغومي اي غوربي روك دو سي دي بيمول بيانتو غوربي ستاد دراجي. الشيخ سيدي بيمول فكرتنا بشاعر ليكزيل، شاعر منفى سليمان عازم. شكرك بزاف ناس اغوني غيران ايواضيين فرحانين كثير. غراس ا فو اي سرا جامي اوبليي، غراس ا دوتر جو بونس كي سرا جامي اوبليي. دار سليمان عازم اون ترافاي افيك دي ميوزيسيان فرونسي كي اون ديكوفير لا ميوزيك تاعو، مي لي انجستمون تاعو تاع ليبوك زيتي بروت مي vraiment ils ont été surpris par la richesse des arrangements qu'on peut mettre après sur les mélodies tao. Ouais. Et puis bon, sur le plan des poèmes, c'est quand même un grand poète algérien Sibane Azem. Bilal, كنت حاب تقول حاجه للحافظ قبل ما نكملوا؟ قلتها لي من قبل. بزاف. كنا نحكيوا على اللغات واللهجات وحفيظ الإعلامي الوحيد في الجزائر اللي يهدر فصحى وتعرفيه بلسان الجزائري. واحد ما يقدر يقولها با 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 با. الي يونيك لها با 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 با. دكتور من فضلك المود لافا. ان ديرني مو. باردون؟ ان ديرني مو وي. ان ديرني مو. باش تيان رميرسي نسمة سي نبيل. ميرسي دكتور. اي وما جو لا جينيروزيتي دو بوبل تونيزيان. Et un petit message personnel pour mon papa que j'aime beaucoup. Moi, je pense que pour ce 50e anniversaire, moi, j'ai juste une pensée à tous les gens qui sont dans les quatre coins du monde. Il faut rentrer chez soi, point la ligne. Il faut rentrer en Algérie, point. Quand on peut. Mais il faut rentrer. C'est-à-dire que c'est, pour moi, c'est à la limite, il y a un gaspillage de talent qui est dissipé, que chacun donne. Qui m'a l'islam me donne l'Ashwara. Un dixième de son temps pour l'Algérie, on serait très, très, très riche. Merci. Alors, pour ce mot. Peut-être c'est bien que les gens les rachent, ils خلوا فرصه ومجال الناس اللي مطالعين، peut-être ils خلوا une occasion pour la nouvelle génération d'émerger. Ça c'était un mot de débat. انا جو فودري بوكو بلوس رمرسي نسمع على المبادره هذه، لانه فعلا المبادره راح يتحدث عليها التاريخ، انه في تلفزيون تاع بلد اخر ولو انه ليس بلد غريب عنا، تلفزيون تاع بلد اخر يحتفل لمده اسبوع في ذكرى ال50 لاستقلال الجزائر بهذه الكيفية باستضافة هذه الضيوف وبهذه البرامج، أعتقد بأنه أمر فريد من نوعه ما حدثش في بلدان أخرى. نحييهم كثير وهذا دليل آخر على أننا فعلا شعب واحد. شكرا
سيد احمد عم بتكح نخليوك ترى حكا يا لا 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 انا على كل حال كيما كل اخوة هنا نشكر نسمة على الدعوة هذه والنبي القروي وانتم كذلك على الحفاوة ونشكر كذلك الجمهور التونسي اللي راه هنا شبان وشابات نشكرهم على ما قاموا به ان شاء الله قمتوا بشيء عظيم C'est grâce à vous qu'on n'aura plus jamais plus de mandature à vie et encore moins de mandature à hériter. Walillah il hamd. Merci beaucoup. Cher Sidi Bémol, un petit mot. Un petit mot. Moi, je suis vraiment très content d'être ici. À chaque fois, je suis très content de venir le Tunis. On est venu faire des concerts. On est venu aussi sur Nes Nesma il y a quelques années. Mais Al-Khtara, c'est un peu spécial parce qu'il y a eu tout ce qu'il y a eu fait Tunis. Et je voulais voir un peu la Tunisie. صديقة عمري كانت ذكرى الله يرحمها ف اوريدي كان عندي شيء صلة بهذه البلاد زاد انه التلفزيون نسمة تحتفل بالثورة الجزائرية والاستقلال الجزائري 50 سنة في بلاتو في تونس هذا له معنى كبير فنحييكم على هذه المبادرة وان شاء الله تعم هذه المبادرة والبلد اللي يستضيف ثورة كبيرة هو ما زال في عز ينعان ثورته هذا جست كبير نحييكم عليه انا تسمحوا لي دير نداء خاص انا جون اوماج ا ما فام بور سوبورتي ان انرجومين كوم موا ريستي مدام يسلم عليها بزاف بزاف انا نحب نقول سافروا اغتنوا ورجعوا بهذا الغنى لبلادنا اللي محتاجتنا لي فواياج فورم لا جونيس سا نوز انريشي بلال مشاغومي شيخ سيدي بيمول دكتور يامو حفيد جيسبر تقابلوا تري تري بيانتو في الجزائر ميرسي دو نوز افوار سويفي واللي قلت لكم نقولوا لروحي انا تانيت ان شاء الله رونديفو في بلادنا نتوما بيان سور ثم بيان سير تفرجوا علينا قعدوا معنا بعد قليل الجي في ساكور ولا سونكور كيما تحبوا باسكو سافا ايت لا سواري دي كور ميتراج غدوه راح يكونوا معنا دي زانفيتي توت اوسي لومينو كو لي زانفيتي اللي جاونا هاد السمانه هذه بصح غدوه راح تكون جو حفالي كيما يقولوا هنا في تونس شكون راح يكون معنا سهيله انا على بالي بلي سا سرا انكور كو دو بونور اليوم سي دو بونور جيسبر لي تيلي سبيكتاتور لون بارتاجي افيك نو دومان يورا لو غران مسيو انكور دو لا شانسون كابيل ادير مامي لطفي دوبل كانو لطفي دوبل كانو اي بيان دوتر ارتيست راح يكونوا معنا غدوه احنا عطيناكم غير شويه باش هكاك غدوه تجيو تشوفونا ابقاو معنا ما تبعدوش قناه نسمه دائما بسلامه